এটা এটা ચાલુ કરે. روڊ تي چاهي. تجربو آهي. پاڻ ڏسندا. نڪري وئي يا نڪري وئي. ڪم جي لاءِ جيڪو ته ڪنهن کي غريب کي ملي يا ڪري هيڏو هوڏو، ان جي ڪري مون لنجار ڏي 12 فونيون ڪيون. 12 فونيون مون پاڻ ڪيون هن درگاهه تي ويهي، پر هن هڪڙي جو به جواب مون ڏي واپس نه ڏنو آهي، نه هن فون کنئي آهي. تو ۽ ان کان بعد ۾ جيڪو آهي مون درگاهه جي نالي ساڻ ۽ پنهنجي نالي ساڻ ميسيج هن ڏي ڪيو آهي ته بابا مان درگاهه تي فون پيو ڪيان، تون فون کڻ، هتي ماڻهو اس مون وٽ جيڪي هن کڙڪون جي ويٺيون نه اچي ۽ جيڪي اچي گهرن ٿيون انهن کي ڪجهه ڏيو ته هنن منجهان جان اسان ڇڏايون. هو غريب مسڪين بک تي ڏينهن رات ويٺا آهن، اهي ڪاڏهون آڻين، ڪٿون آڻين؟ يا اسان ايتري 100 ماڻهن کي يا 1000 ماڻهن کي اسان ڪٿون ڏئي سگهنداسين؟ ته اهو انهن جو ڪم آهي جنھن کي امداد مليو آهي اهي ڏين. ته اهي فون کڻڻ جي لاء معنيٰ ناهن ته اسان فون کڻي ان ڳالهه جو جواب ڏيون ته آهي يا ناهي يا ڇا آهي يا ڇا ناهي. ان جي ڪري مون 12 فونيون ڪري آخر مان فون بند ڪري ويهي رهيم. ان کان بعد ۾ توهان کي گهرايو اٿم، توهان کي گهرايو اٿم ان جي ڪري ته معنيٰ هن ڳالهه جو جيڪو به آهي سو ادالو ڪيو وڃي ۽ رئيس آصف صاحب تائين به اها ڳالهه پهچائي وڃي، انهي تائين به اها ڳالهه پهچائي وڃي، بلاول تائين به اها ڳالهه پهچائي وڃي، اديء تائين به اها ڳالهه پهچائي وڃي ته باقاعدي ساڻ معنيٰ جيڪي نه اسان جون فونيون نٿا کڻن، درگاهه وارن جون 12 فونيون ڪيون ته به نٿا کڻن ته اهي ڪنهن جي فون کڻندا هوندا؟ باقي غريب ڪنهن ڪهڙي مسڪين جي فون کڻندا هوندا، انهن کي ڇا پهچائيندا هوندا؟ معنيٰ هي جيڪي هن صرف انهي ماڻهوء کي ڏين ٿا، جيڪي هنن سان خاص ماڻهو گڏ گهمن ٿا ۽ گڏ ويهن ٿا ۽ جنھن وٽ آهي به، ناهي نه، جنھن وٽ آهي به انهن کي ئي ڏين ٿا. غريب مسڪين کي ڪجهه ڪونه مليو آهي. غريب مسڪين اڃا تائين ويچارا اسان وٽ رلن پيا، پنڌ پيا ڪن، پر ڪنهن کي به ڪجهه ڪونه مليو.